Jasm is always above the letter. Help children in identifying jasm and tell them that letters having jasm are sounded by letter preceding it. Example, in this word, ya has jasm over it. So it will be pronounced by combining it to alif. Hamza ya zer e. Hamza ya zer e, ba ya zer b, ta ya zer t, sa ya zer c, jim ya zer g, ha ya zer hi, kha ya zer khi, dal ya zer di, zal ya zer zi, ra ya zer ri, za ya zer zi, shin ya zer si, shin ya zer shi, صاد يا زير صي، ضاد يا زير ضي، طا يا زير طي، ضا يا زير ضي، عين يا زير عي، غين يا زير غي، فا يا زير في، قاف يا زير قي، قاف يا زير كي، لام يا زير لي، ميم يا زير مي، نون يا زير ني، واو يا زير وي، ها يا زير هي، همزة يا زير اي، يا زير يي، دال يا زير دي، نون يا زير ني، دي ني، فا يا زير في، ها زير هي، فيه. همزة زبر أ، را زير ري، نون يا زير ني، أريني. كاف زير کی، تا الف زبر تا، كتا. با يا زير بي، كتابي. همزة پیش او، جيم يا زير جي، أجي. با پیش بو، أجيب. या पेश यू, वाव अलिफ जबर वा, युवा. रा या ज़ेर री, युवारी. मीम जबर मा, फा अलिफ जबर फा, मफा. ता या ज़ेर ती, मफाती. हा पेश हु, मफातीहु. रा अलिफ जबर रा, जा ज़ेर जी, राज़ी. काफ या ज़ेर की, رازقي. نون زبرنا، رازقين. عين زرعي، با ألف زبر با، عبا. دال يا زير دي، عبادي. عين زبر ع، ذال ألف زبر زا، عذا. با يا زير بي، عذابي. تا زبر تا، ميم ألف زبر ما، تما. سا يا زير سي، تماثي. لام پیشلو، تماثيل. ميم زبر ما، قاف الف زبر قا، مقا. دال يا زير دي، مقادي. را پیشرو، مقادير. همزة زبر أ، خا يا زير خي، أخي. ها زير هي، أخيه. با زبر با، نون يا زير ني، بني. ها زير هي، بنيه.